في الأول il y a eu différentes promotions qui ont commencé بداو في المكاتب الفرنسية entre autres l'école de les écoles françaises donc polonaises. Il y a eu des gens aussi qui sont partis en Union soviétique. Ça commence à dater. Et nous avons eu des collègues qui ont été donc de tous les pays arabes et de quelques pays africains. L'image de nos propres pays a commencé à s'affirmer. Mais quand elle a commencé à s'affirmer, elle comprenait, c'est-à-dire en même temps, que ce soit au niveau des sujets traités, donc qui traitaient entre autres de l'histoire de la Tunisie pour les premiers, puis ensuite on a changé un petit peu de thématique puisqu'on s'était retourné sur nos propres personnes, où tout partait de l'intérieur de l'individualité. Il y a eu aussi, sur le plan technique aussi, il y a eu des intervenants, c'est-à-dire qu'on a élargi le spectre de la production de manière à ce que le cinéma tunisien, entre autres, représente toutes les qualités possibles et imaginables pour réaliser un film. Vraiment la deuxième vague cinématographique tunisienne qui était extrêmement قوية, vraiment قوية, où on resserre les liens باش نكونوا معناتها عندنا رباط قوي مع البلدان المجاورة, enfin les pays tunisiens, marocains, algériens, africains, et on était capable donc de résoudre ce problème qui était الصعوبة باش نظهروا احنا sur le plan international. ومشينا le festival de Carthage avec ces films-là qui ont été primés. Et moi particulièrement, ce qui me concerne, c'était essentiellement les films اللي عملتهم في الأول مع سيني تيليفيلم مع أحمد عطية مع نوري بوزيد مع رضا الباهي مع منصف ذويب مع إبراهيم باباي. Pour moi, tout ça, ce sont mes collègues, ce sont des camarades. En plus de ceux qui nous ont précédés, اللي كانوا قبلنا, حمودة, فما عمر الخليفي ما ننساوش زاد كيف راهو يفي بارتي. هذوما الكل الامواج اللي معناتها اللي جات وكونت السينما هذه باش الفيستيفال دو كارتاج يكون حقيقه معناتها اون باز سوليد qui a été perpétuée حتى السنوات الاخيره. à tel point que وقت اللي عملنا الجي سي سي دونك الافلام الكل من صالح ابو سيف تاع الموميا ليجيبت سوريا البلدان العربيه الكلهم مع طاهر شريعه ايفيدامون كي نوتر بير انو الكلهم ولات جي سي سي عندهم هما Lobnen, évidemment. On ne peut pas oublier tout ça. Borhan Alaouia, ce sont des camarades. Mohamed Malas, évidemment, Osman, n'en parlons pas. Avec Bouyathine. Ou مش كان عثمان فما جبريل Diop Pandebiti فما ودراغو فما سليمان سيسي فما جماعة تشاد فما عبد الرحمن معناتها من كل بلدان لقينا فريمون توت لي كومبيتونس. ما نحكيش على المغرب زاد عندنا اصدقاء كبار وقويين فريمون. سهيل بن بركه الكلهم جاوا بالافلام تاعهم. عبد الرحمن تازي جاب الافلام نتاعو. من سميحي هذوما الكلهم راهو هذا كل التاريخ نتاع جي سي سي. ما ننساوش راهو لي جي سي سي ضيعت زاد شويه من دو سون ام معناتها من كونيتها. احنا وقت اللي نمشيو للجي سي سي شكون يستعرف بينا؟ انت باش تدخل للجي سي سي انت ان طونك تكنيسيان عندك مشكله كبيره ما عندكش كارت. انا كي نجي وليت انا تو عندي ندري قداش يقولوا لي انت شكونك؟ يا ولدي كيفاش انا شكوني؟ يا ولدي السينما انا وامثالي. دونك كي ندخل انا الواحد للجي سي سي لازمك تستعرف بيا. ونحكي لك علي انا كاهنه لكن نحكي لك عليكم انتوما الكل. انتوما لي سينياست الكل صغار وكبار. الكبار بون فيهم اللي يقول لك نعرف كان الرياليزاتور. نو يا با كو لو رياليزاتور جهدوا بيان سور. اما رياليزاتور انا نجم نقول لك لي انا بيرسونيلمون وامثالي عملنا الافلام التوانسه كلهم عملناهم بالجهد نتاعنا بالكونتينيتي نتاعنا افيك بوكو دو ساكريفيس. ما تنساش لا فلوس ولا وقت ولا عائله. لو مونتاج راهو سي دو ليكريتور. لو مونتاج مش هدر التكنيسيتي سولمون. انا نجم نخدم. انا خدمت على الارجنتيك كيما اليوم نخدم في النيميريك كيما غدو كان نجم نخدم تو سامبلومون بار لانتيليجونس ارتيفيسيال. حتى شيء ما يقلقني. المهم الواحد سي كو on a intériorisé ce que signifie le montage.
Le montage, راهي كيفاش يقولوا, comment te l'expliquer? C'est-à-dire que le film, وقت اللي يجي au stade de la post-production et au stade du montage, يولي كل معناتها انت كونت بديت تعمل في واحده لؤلؤه. Et les jeunes aujourd'hui, malheureusement, ما عادش فما الثقه اللي كانت موجوده قبل. C'est là où pour moi برشا من الصغار هذوما اللي خارجين, خاطر يا aussi une réalité, يا مارشي. يقول لك انا ما يهمنيش ما يسالش نخدم برك اعطيني نخدم. اما انت كي تخدم يلزمك تدافع على خدمتك, يلزمك تضرب البونية على خدمتك, على خاطر انت فكرك يتوازن مع الفكر الاخر, مع avec l'esprit de vos collègues. عندك la compréhension du travail que vous êtes en train de faire est un travail artistique créatif. On m'avait demandé, قالوا لي اعمل il faut faire le montage du film de Ziad Douairi اسمه ويس بيروت. J'avais adoré le scénario, حبيته ياسر. جاوني قالوا لي كهنا voilà, tu vas monter avec ce film. Mais moi, je n'avais pas encore la pratique réelle du numérique. J'ai eu très peur. قلت لهم لا, je ne peux pas le monter. Pour être honnête avec moi-même, راني ما نعرفش نخدم على النيميريك, نعرف شوية مش برشا. قالوا لي ما يهمكش, مش مشكلتك, احنا نحبوك تكون معنا في المونتاج ونجيبوا شكون معاك يخدم على الواحد. ما j'ai pas pu. Par contre, ce que j'ai accepté, قلت لهم je serai présente dans la salle de montage. أما أنا j'ai pris énormément de plaisir à travailler sur ce film-là. وقت اللي عملنا الفيلم مع عثمان سامبال, وقت اللي عملنا كانتياروي, كانت عندي نظرة أخرى للفيلم. خاطر عثمان était très politique. Il voulait coûte que coûte يعدل son discours politique في الفيلم. وأنا مانيش ميلت له. نحب الديسكور بوليتيك نتاعو, لكن مانيش ميلته باش يكون الديسكور. قدمنا هو شاد صحيح وانا شاد صحيح, هو شاد صحيح وانا شاد صحيح, حاسيلو في الاخر باش ياخذ طياره. هو يليتي سور لي معناتها باش يدخل هكاك. انا قلت له عثمان راني نقول لك من توا راني باش نقص لو ديسكور بوليتيك راني باش نقص. قال لي لو كان تقص نعمل بك شكايه. كي باش تستعرف بيا مش فما البخي برك. وقت اللي فما الفيلم يتعرض يلزم انا نكون على المنصه وندافع على الفيلم كيفك انت en tant que réalisateur وكيفك انت en tant que producteur. انا j'ai été primée qu'à l'étranger, j'ai pas été primée à Tunis. Il y a eu des hommages, mais je n'ai jamais eu de prix à Tunis. Aussi étonnant que cela paraisse. À l'étranger, j'ai toujours eu des prix, ما عنديش مشكل. اما انا في تونس عطيت des prix. C'est moi qui ai donné les prix pour le montage.